نوں ملکی حالاں دلگوش کنے۔ تربت ءَ سیاسی ءُ چاگردی گلانی ہواریں alliance, all parties and activist alliance catch ءِ کنویئر شے نذیر احمد ءُ ڈپٹی کنویئر سعید جان گچکی ءَ پریس کانفرنس کتگ ءُ واکداراں پریس کانفرنس کنان ءَ تربت ءَ انٹرنیٹ ءِ بندش، موٹر سائیکل ءَ پد دکاندارانی رجسٹریشن، میرانی ڈیم ءِ آپ ءَ زمیندارانی گورا بہا کنگ، سرکاری ملازمتانی سرا سیاسی دباؤ ءَ ہوار چاگردی ءُ دمگ ءِ اے دگہ جیڑہانی گیش ءُ گیوار ءِ ہاترا جہد ءُ کوشست کنگ ءِ جار جتگ ءُ گوشتگ کہ ضلع کیچ ءَ ملک ءِ اے دگہ دمگانی وڑا مقابلہ ءَ جتائیں انتظامی قانونے جوڑ کنگ بوتگ، چرے سبب ءَ مہلوک تکانسری ءِ آماچ انت۔ اے درگت ءَ be N P national party, be N P عوامی، پی این پی عوامی، جے یو آئی، پی پی، جماعت اسلامی، انجمن تاجران، کیچ سول سوسائٹی، کیچ بار ایسوسی ایشن ءِ واکداراں ہوار اے دگہ سیاسی ءُ چاگردی رہشوناں بہر زرتگ۔ نوکتریں حال احوالانی واستہ لائک بکنت وش نیوز تربت بلوچستان فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز تربت بلوچستان یوٹیوب چینل ءَ ءُ پیسریگیں حال احوال ءَ چہ سرپدی ءِ واستہ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔